هاجرهوي محبر دكان السير تراه شابعي قبايون مكياد أب مدلوات يركب فروين فتصم توسخ اللواء هاجرهوي محبر دكان السير تراه فتح فنوتنا معرنة معرفنا أب تحت زبل تيما كاب 15 17 شوعة مسكرم شابعي قبايو هابس مراخ كايديوم أدم براسنا رأيت قباي ويزورا زي برهانا نيرينا بزهبو تحبريتا زاقيت تساتافنت نمرقات أوشت انوتان مرج أوكلتي كتعب قوام محبر كمون متصفاف سند قعزو 10 عامت محبر كمون مكياس سيمبوزيمن كالنزة تقلل مدلاتي كايد كمزل حبيرام قدامي حقتات مرجان تقطعو كلنا زوباتات نسو بتاسنا دايش ماقليت داليو موداتاون نتن حلفتي ناي زوباتات نتي زقوم ندفين نسو خمس قطعلو تغيرو زي صحف زي موداتا او وشتنا وصاءن نتن مرجا زكايدا زوباتات نخلن تعديلو بو مسارات حقتات مرجا وكلنا كم نسو وكف زوبا كندي كخونالو لذي تم كلنا في مرجعاتوا أب 7 حدن نقصان زواتات أب 680 حدن كبابيتات أب 8 شمونتن زي أنافر أو يتمرجعات خايدو ويزرو عزيباس إيبا زاقيت تخايدو بزرلو مرجعاتات زوباتات نايوت أج أنافرن أبعت تمرتن وكلتن أب قباي مريتن مهلاون بمسارت محبر نمن اسياد زبولو القول احتادما نتمهارو فولي بوتا 5 حزاء تغيرو مهلاو طايسا أب درجة متصفاف تبتح مهلاو رديام فولي كاني نتمهاري كاني فولي كوتا تغيرو لن هنياتو نعشتو لدفت محبر نخصاتفا أو نخاتوا تواحيلو خاني فولي كوتا خاني أب تمهارو تغيرو مالتي قبائي همادا وشت 10 عامتات زسلاسلو عمامات زحلفو قعزو زقاطمو بدوهاتاتن زقرقاقو تعاوتاتن نمقمقام زخيل بايتا كانت تثبيت كم زقبر زملكتت ويتو رازيب ولاقا تعمام ني همادا اتخونه ترانا بركتون مشارختي عم معوات مدلات قبائي لعلم هلا وملكتام زواون كم حدا أكلنا تسرح ريو أبنو سوكفنو زوا بمسالكاتاتهم دي بعام سوام دي زي كانوا ملو متحجز نيرو بفلا أبزنا مرجعات أول أبقل إزوا ملو ناي ترانسبورت يكون كل تي لوجستيك زدلي ملو حجزات بتزواتات نتقبرو اللي مرجعات تكاين لذي أبزي كم حدا إمام ناتوريو تزوا ملو متقاف زقبرو نزيز بلاك زلو ناي مرجعات حدا خاب تخايدي ኤርትራ ማዕርነታው ሱታፌን ተጠቃምነትን ዜጋታት ዘረጋገጸትን ማህበራዊ ፍትሕ ዝነገሳን ሃገር ንኽትከውን ሃማደ ካብ ቀንድን መሰረታውን ዕላማታቱ ገይሩ ይሰርሓሉሎ ዝበለት ወይዘሮ አዜብ ቴማ ሻውዓይ ጉባኤ እውን ነዝረዚን መልእኽቲ ሓቂፉ ምህላው ብምሕባር ሃጓፋት ብምላይን ብልጫታት ብምጉላሕን መጽአ ክእምት ትጽቢት ከም ዝግበራ ገንዚባ هماده نسمع ندمع أبتحت زبل تيما أبكلتشحن 3 شادشاي قباي مكيادو سنراتيو ملكتوم نفلما أبشعن شاتنا 276 أبكبابتات ربا إيبولا ديمقراطية ريبوبليك كونغو سترائن أبزوان زياب هاجرات معرب أفريقيا كابوت صر وصا كوين زلون حمام إيبولا أب هاجرنا زاجيز سكف كنوتات كم زي بلو من سرت عنا حبيرو دوسا خصاب أرسي مسمرون أب إيرترا نيبولا زمتش هاوهو كم زيلة انتخونا جن هزبن قحتو أبريخم مكستالو كزايدن لعلت انقاق كجبرن أم منسرت عنا دايركتر مكوصار تمحالف تحمامات دكتور آرآيا برهانة أزخاخيروم كبابنا كلمانا نقحتنا نبهلنا نحمام إيبولا زعدمن زمتشنا يكونن زبالة دكتور آرآيا اتحمام كساب حجاب هاجرات جيني كوناكري سراليون لايبريان نيجيريان تراي تحاتيرو مهلاو إذن هاجرات دمامس إيرترا زداو بكونك أزتاو ركب سلزيبلن زاقيت زسكف كونتات كم زيلة أبريهم كله تخبابي temperature ولا تنقحتنا تبهلنا تقلا نتحمام زعد ما يكونن مالتي حجي قوم سلازخونه كنسكف يبلنا تقداماي كنفرح يبلنا إذا بلا وناي قولنا هدما تزيستو علنا لون زبالة خوين سمع مالتي اوكي كلاين تاي ميسوتنا قالنا نغرات دحراقاتيمو حبريتا نحزبي خزرقحي مالتي نغرات باتكرو نكهاتلنا نبي خيت حمام تاي ملك حزالو كل جزء بقصال سن كهاتلو حدش نغرات دحرمتي جاس منستر تاعنا منستر زينات حبابينو زوجو مغلصات كله نعو مكتتال مالتي اتحمام أو هاجرنا نخياتون باقان مكلخالون مينستر تعنا أما عرفون فرتي بقبو مكيتال بمكبار نسمويات عنا قبو فلتاتن مسارحتاتن معتاق بعطب يغطلو كمزلو استطرطرت رؤيتاتنا يتحمام مزغسة دما اتحمام بزعو قبلو موشب بوتا أدالي مهلا وارديوم قال حموم تترايون ايزوليت نقبرو البوتاون أدالينا لنا مالتي
ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ጃስ ኩሉ ሰብ ትኩር ንቑሕ ዘይፈርሕ ኮይኑ ክፀንሕ ኢቦላ እውን ከም ናይ ኤርትራ ዓብ ፀገም ዝኾን ኣይመስለንን ሕጂ ዝያዳ ንዓና ኣብዚ እዋን እዚ እቲ ቀንዲ ዘሻቕለና እዋን ዓስዋቱ ስለ ዘሎ ጋሽ ባርካ ኹን ደቡብ ኹን ትኩራት ንኹን ትላምስያና ንጠቐመሉ ከባቢና ነፅሪ ድሕሪ ዓስዋ ሓሚምና ወይ ምልክት ናይ ዓስዋ ተራእየና ድማ ቀልጢፍና ናብ ትካል ጥዕና ትኸድና ዝበለፀ ቀንዲ ጠንቂ ሕማም ኢቦላ ቫይረስ ምዃኑ ዝጠቐሰ ዶክተር ኣርኣያ ምልክታቱ ረስኒ ሕማም ርእሲ ብርቱዕ ቁርጥማት ረሸሽ ዘብል ድኻም ደም ዘይብሉ ውፅኣት ተምላስ ቅርፀትን መድመይቲ ኣብ ዝተፈላለየ ኣካላትን ኮይኖም ቀንድን መልከፍቲ ዝተቓልዑ ድማ ብቐዳማይ ደረጃ ኣለይትን ናይ ቀረባ መቕረብን ናይቲ በቲ ሕማም ዝተለኽፈ ብካልኣይ ደረጃ ሰብ ሞያ ጥዕና ብሳልሳይ ደረጃ ድማ በቲ ሕማም ተጠቂዑ ናይ ዝሞተ ሰብ ሬሳ ብዘይግቡእ መከላኸሊ ዝገንዙ ከም ዝኾኑ ኣነፂሮም ነዚ ሓደገኛነቱ ንዓበየ ዝመፅእ ዘሎ ሕማም ንምቁፅፃር ኣብ ዝተፈላለየ ሃገራት ፈተነታት መድሃኒትን ክታበትን ይካየድ እኳ እንተሎ ዛጊት ግን ብወግዓዊ ዝተፈልጠ መድሃኒት ኮነ ክታበት ከም ዘይብሉ ሓቢሮም ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ምቁፅፃር ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር ኣርኣያ ብርሃን ኣብ መወዳእታ ኣብ ሃገርና ይኹን ጎረባብትና ሃገራት ዘስግእ ኩነታት ስለ ዘየለ ህዝቢ ካብ ቤላቤሎ ርሒቑ ካብ ስጋኣትን ጥርጣረታትን ነፃ ክኸውን ፀዊዑ مبل 12 سبورتاዊ ውድድራት ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብ 1 መስከረም ክሳብ 25 ጥቅምቲ ኣብ ከተማ ከረን ክካየድ ምዃኑ ካብ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል ዝበፅሓና ሓበሬታ ረድዩ ኣብዚ ግጥማት ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔት ከምኡውን ኣትሌቲክስ ባድሚንተን ያታው ስፖርትን ጨመተ ተኹስን ዘጠቓልል ስፖርታዊ ውድድራት ካብ ባህርታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝተዋፅኣ 9 ጋንታታት ክሳተፋ ምዃነን እቲ ሓበሬታ ብተወሳኺ የመልክት ኣብ ዞባ ማእከል ነበርትን ዞባ ጎዳይፍ ብሓባር ዝዘርኦ 22 ሄክታር ስርናይ ብግቡእ ንምክንኻኑ ብዘውፅኦ መደብ ዕዉት ናይ ፀሓይ ወፈራ ኣካይዶም ንሳቶም ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ጀሚሮሞ ዘለዉ ማእቶት ክሳብ ትምህርቲ ናብ ቀፍኡ ዝኣቱ ዘድሊ ምክትታል ክገብሩ ምዃኖም ኣረጋጊፆም ነቲ ስራሕ ዝመርሕ ዘሎ ኣቶ ኣብርሃም ገብረ ክርስቶስ ህዝቢ ኤርትራ ኣቕምታቱ ብግቡእ ወዲቡ ብመግቢ ነብሱ ንክኽእል ዘካይዶ ዘሎ ዕማማት በብከባቢኡ ዘተባብዕ ውፅኢት ይምዝገቦ ከም ዘሎ ጠቒሱ ነበርቲ ጎዳይፍ ዘካይድዎ ዘለዉ ንጥፈታት ሓደ ካብኡ ከም ዝኾነ ኣብርዩ ካብ ሽማግለ ዓዲ ጎዳይፍ ኣቶ ብርሃን ሃይለን ኣቶ ካሕሳይ ሰመረን ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እዚ ክብርታት እዚ ዕቤት ስራሕ ዝኹስኩስ ኣገዳሲ ወፍሪ ኣብ ርእሲ ምዃኑ ናብ ርሁብ መጻኢ ንምስግጋር ሓጋዚ ስለ ዝኾነ ነበርቲ ተወዲቦም ዓቕቦም ዘፍቅዱ ዕማም የሰላስሉ ከም ዘለዉ ጠቒሶም ብማሕረስ ዝጀመረ ወፈራ ክሳብ ምህርቲ ዝእከብ ክቕፅልዎ ከም ዝኾኑ ብምሕባር ንካልኦት ጽቡቕ ኣብነት ክኸውን ዘለዎ እምነት ገሊፆም ቀንዲ መለለይ ህዝቢ ኤርትራ ሓድነቱን ልዑል ናይ ስራሕ መንፈሱን ዝበሉ ተሳተፍቲ ናይቲ ወፈራ ነበርቲ ጎዳይፍ ዘካይድዎ ሓበራዊ ዕማም ኣብ ውስን ወቕቲ ዝድረስ ዘይኮነ ኣብ ኩሉ ንጥፈታቶም ብተወፋይነት ዝቕፅል ምዃኑ ኣረዲዮም ኣብ ናይሎም ዓመት ወፍሪ ክረምታዊ ልምዓት ተዋፊሮም ዝነበሩ ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ዱታ ባረንቱ ዝተመደበሎም ስራሕ ብዓወት ከም ዛዘሙ ካብ ኣለይቲ ናይቲ መደብ መምህር ዮሴፍ ኣውዓለም ሓቢሩ ንሱ ኣብ ሓበሬቱ ኣቐዲሞም ብተመሳሳሊ መደብ ብተምሃሮ ዝተዓሙ ንጥፈታት ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ዝምስገን ኣበርክቶ ከም ዝገበሩ ብምጥቃስ ናይሎም ዓመት ወፋሮ ክረምታዊ ልምዓት ተምሃሮ ኣብ ምግራብ ምስራሕ ቅናታዊ ዛላታትን ምእካብ ግብሪ ቴሌቭዥንን ተዋፊሮም ዕዉት ስራሕ ከም ዘሰላሰሉ ኣረድዩ እቲ ሳለጥ ዕዮ ተምሃሮ ባህሊ ስራሕ ክሰርጾም ዓብዪ ኣስተዋፅኦ ከም ዘለዎ ዝሓበረ መምህር ዮሴፍ ወፍሪ ክረምታዊ ልምዓት ተምሃሮ ኣካል ናይቶም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝሰላሰሉ ዘለዉ ልምዓታዊ መደባት ብምዃኑ ተምሃሮ እቲ ወፍሪ እጃሞም ዘበርክትሉ ምዃኑ ተገንዚቦም ብትግሃት ክዓዩ ተሓሳሲቡ እቲ ብተምሃሮ ዝተኻየደ ወፍሪ ብቐንዱ ብፍግረ መሬት ዝተባሓጎገ መሬት ናብ ንቡር ንምምላስ ኮይኑ ፈልስታት ዝትከሎ ኣስታት 14000 ጎዳጉዲ ክኳዓት እንከሎ 11,000 ፈልስታት ጃትሮፋ ጸሊም ቀንጠብን ዱማን ከም ተተኽለ ካብ ጨንፈር ምስራሕ ሕርሻን ዞባ ባረንቱ ዝተረኸበ ሓበሬታ የመልክት ተምሃሮ ኣብ ዝሃቦ ርእይቶ እቲ መደብ ኣብ ከባቢኦም እወታዊ ጽልዋ ዝፈጥር ብምዃኑ ብልዑል ወኒ ከም ተሳተፉ ብምግላጽ ዝተተኽሉ ፈልስታት ግቡእ ክትትል ክግበረሎም ኣዘኻኺሮም